شاء الله ما شاء الله. الله الله ما شاء الله. ذرية من حملنا مع نوح. سبحان الله. ذرية من حملنا مع نوح. سبحان الله. إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد. بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار. وكان وعدا مفعولا. ثم رددنا لكم الكرة عليهم. ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. سبحان الله. ما شاء الله ما شاء الله. سبحان الله. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم
ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة فإذا وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا عسى ربكم أن وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. سبحان الله ما شاء الله. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. سبحان الله. وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين وجعلنا الليل والنهار
مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك اقرأ كتابك اقرأ كتابك اقرأ كتابك ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا ما شاء الله يا الله ما شاء الله ما شاء الله سبحان الله وكل إنسان ألزمناه طائره في عنقه سبحان الله سبحان الله وكل إنسان ألزمناه طائره في عنقه سبحان الله سبحان الله ما شاء الله سبحان ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا سبحان الله ما شاء الله وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا ما شاء الله ما شاء الله اقرأ كتابك اقرأ كتابك
اقرأ كتابك اقرأ كتابك ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. سبحان الله. ما شاء الله ما شاء الله. اللهم من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى. ولا تزر وازرة. من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. ما شاء الله. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها सुभान अल्लाह भी कह दे भाई साहब इतना जोर आ देता आधा घंटा हो गया किसी कोई कुछ कह दो यार माइक पे सुभान अल्लाह भी कह दो यार उठ के माशाल्लाह। ये देखिए मेरी बात सुने, ये हमारे लिए बहुत खुशबख्ती है कि कितनी दूर से ये जो कारी कुरान जो कुरान पढ़ रहे हैं ये कितनी दूर से आए हैं, मिस्र से आपकी खातिर आपको कुरान सुनाने के लिए। जब कारी साहब रुके ना तो आप सुबह अल्लाह का अब बुलंद आवाज से कहिए सुभान अल्लाह। ऐसे नहीं हाथ खड़ा करके कहिए सुभान अल्लाह। ऐसे को पता चले कि मैं सुनने के लिए लोग आए हैं। जोर से कहिए सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك
من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا. سبحان الله ما شاء الله. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها ما شاء الله. ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. سبحان الله. بارك الله فيك ما شاء الله. فحق عليها القول فدمرناها تدميرا. وكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا. ما شاء الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول ما شاء الله. ما شاء الله Kak Isa. حياك الله ما شاء الله بارك الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. الله. ما كان محمد أبا أحد من رجالكم
الله وخاتم النبيين. ما شاء الله بارك الله فيك. وكان الله بكل شيء عليما. سبحان الله ما شاء الله. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. ما شاء الله. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. سبحان الله. يا أيها النبي يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. سبحان الله. وداعيا إلى الله. الله سبحان الله. ما شاء الله. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين. ما شاء الله. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. سبحان الله. سبحان الله. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله. وكفى بالله وكيلا. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم.
سبحان الله ما شاء الله ما شاء الله ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. سبحان الله हाथों को बुलंद कर दे सुभान अल्लाह माशाअल्लाह هذا دسمه هذا ما دي اليوم माशाअल्लाह माशाअल्लाह क्या नहीं बोला घंटा अगर लोग कहते हैं सूरत रहमान इकरा सुभान अल्लाह بسم الله الرحمن الرحيم الرحمن سبحان الله माशाअल्लाह علم القرآن خلق علمه البيان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان سبحان الله माशाअल्लाह भैया भैया الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها
والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام ما شاء الله والحب ذو العصف والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان